ووٹ ݙے آئے ہیں، پہلا ووٹ۔ ہاں، ووٹ ݙے آئے ہیں۔ بھائی جان۔ پہلا ووٹ، پہلا ووٹ۔ پہلا ووٹ پی پی کوں۔ پی پی۔ جیو بھٹو۔ جیو بھٹو۔ ایݙو تیمور میں دا۔ تے ایݙو ہے۔ Hello guys. السلام علیکم گائز۔ السلام علیکم۔ میرے یوٹیوب چینل ایم قیوم ولاگ۔ امید کرݨا سب خیر کرنا ہوسو۔ اڄ دا ولاگ بہت اچھا بݨا۔ جنہیں میرے چینل سبسکرائب کرݨے، میرے چینل سبسکرائب کرن، ویڈیو کرنے شروع۔ اڄ ساݙے این اے 148 اچ ووٹ تھیندے پئے تے پی پی تے پی ٹی I دے، تے کون جیتا ہے۔ تے کم از کم ست اٹھ شناخت کارڈ ہن تے تھوڑا چا گھدے، پرچیاں وغیرہ بݨوینے ہیں۔ تے کیویں راکب علی، کون جیسی؟ P T I. P T I جیسی؟ اے صرف کلا پی ٹی I دے، میں سارے پی پی کوں ووٹ ݙیوݨے پئے۔ چلو، چاچو وی ریڈی ہے تے انہاں پرچیاں وغیرہ بݨوینے تے چلدے ہیں۔ چلو، ذہن آندا پیا بس۔ چاچو تے پہلے اساں ویندے پئے سے، پرچیاں وغیرہ بݨویسوں، میں ووٹ ݙتی آساں تے چاچو ݙتی آسی۔ ٻئے کے فیملی وغیرہ ہے، انہاں کوں کار تے گھن ویسوں تے ووٹ ݙتی آسوں۔ تے اساں سارے پارٹی سپورٹ کریندے پئے سے پی پی کوں۔ تے ویڈیو لاسٹ تک چینل سبسکرائب ضرور کرے۔ تے وے پاسے ویسوں پولنگ تے ݙیہدے ہیں کتنا رش ہے، کیا ہے صورت حال۔ زین آونے چلدے ہیں 2 منٹ۔ آئے ہوئے ہیں پولنگ تے، چاچو ووٹ ݙیوݨ ڳئے ہیں، میں ٻاہر ویٹ کریندا پیاں۔ ووٹ ݙے تے آ ڳیا سے، میرا ووٹ اتھے آئی کائنا، او مطلب کہ کیویں پولنگ چینج آئی، سارا کجھ چینج آئی، ایں وجہ توں، مطلب کہ ایں این اے 148 کائنا، این اے کوئی 149 یا 50 اوندے چ آئی، ایں وجہ توں میرا ووٹ اتھے کائنا آئی۔ چاچو لڑدے نال، تساں پہلے ݙساں تیرا ووٹ درج کراؤں۔ چلو بس ضائع تھی ڳیا، جان چھٹی۔ ہݨ فیملی نال میرے پاس انہاں نے ووٹ ݙیواں، گݙی چھکینے ہیں، چلدے ہیں۔ پی پی کوں سپورٹ کرݨ والے تیر دے سارے لڳے ہوئے ہیں، ہݨ چلدے پئے ہیں۔ اے ول فیملی کوں چھوڑ تے، تے ہݨ اساں ویندے پئے سے، تے گݙی ریورس کرینے ہیں، سدھی کرینے ہیں، فیملی ووٹ ݙے آوے سی۔ ووٹ پی پی دا کیویں؟ اے صرف، ایویں نا؟ پوسٹر اے پی پی تے لوائی ودے، آہدا پی ٹی I کوں ووٹ ݙیوݨے۔ ایویں؟ اڄ تے پی پی کوں ݙیندے پئے ہیں۔ اڳاں ول ݙیکھسوں۔ کیویں؟ اچھا۔ پرچی بݨا دے، پرچیاں۔ اچھا۔ ہاں، زمان ہݨ سائیڈ تے جیسے۔ کارڈ نمبر ݙے۔ میں کروا آیا، چل، چل۔ اچھا، ووٹ تیر دا۔ تیرا ہے صحیح۔ تیر دا۔ تیرا ہے صحیح۔ اچھا۔ پر پولنگ تے کون جیتا پیا ہے؟ ووٹ ضمیر دا۔ اے؟ کیا کڑیا ہے؟ تو ووٹ کیا کڑیا ہے؟ ووٹ ضمیر دا۔ اے؟ اچھا۔ پی پی؟ پکی ڳالھ ہے؟ لڳدا ہی ہے۔ ایݙو تیمور میں دا۔ تے ایݙو ہے۔ بھائی جان، انہاں سارے ووٹ ݙے کے تے میرا ہے تھائیں دنیال تے این اے 148 اچ۔ جی بھائی۔ دوبارہ میں، پہلے میں چیک کروایا انہاں۔ یہ دیکھو۔ نشانی۔ اچھا، میں پہلے چیک کروایا۔ یہ دیکھیں۔ اس شہر چ آنا پیا، دوبارہ چیک کروایا ہݨ تھائیں دنیال تے۔ دنیال تے ووٹ کاسٹ کروایا۔ انشاءاللہ ہݨ ویندے پئے سے۔ الیکشن کیا ہے؟ واقعی؟ نہ فون کھڑکایا نا۔ اچھا۔ ووٹ ضائع تھی ہوئے۔ اچھا۔ چلو، چلو، ہݨ ݙے آؤں ووٹ۔ چلو بھائی جان، چلو، چلو۔ پرچی وغیرہ بݨوا گھدی اپݨی۔ چلو۔ تے ہݨ وینے ووٹ وغیرہ ݙے آنے۔ چلو۔ اوکے، چلو، چلو۔ موٹر سائیکل چھکو بھائی۔ میں موٹر سائیکل چھکیا ہوں۔ سارے وݙے بستی نے وہاں دا سب توں وݙا پولنگ۔ تے اے ہے، اے مطلب نا لڑائی صحیح پئی کھڑی ہے۔ لڑائی ہوئی ہے، پتہ نہیں ملتان کا سب سے حساس علاقہ ہے بڑا۔ این اے 148۔ این اے 148 کا پولنگ اسٹیشن ہے بستی 9۔ بستی 9۔ سب سے ڈینجرس اور سب سے بڑا علاقہ۔ پولنگ اسٹیشن ہے۔ ہاں، بالکل، یہاں پر لڑائی شڑائی ہوئی ہے۔ پچھلی دفعہ بھی چار دفعہ لڑائی ہوئی تھی۔ اس دفعہ بھی۔ اور اس دفعہ بھی ہے، بڑے پچھلے ایون رینجرز نے آ کے کنٹرول کیا تھا۔ بالکل۔ اس علاقے کو۔ اب دیکھو کیا ہوتا ہے۔ بہت زیادہ۔ ہاں، پی ٹی I والوں کی اور پی پی والوں کی لڑائی ہوئی ہے۔ اب عوام دیکھ رہے ہو۔ سب سے پولیس اسٹیشن بڑا یہی ہے ملتان میں، یہ بستی 9 کا، این اے 148 میں۔ گورنمنٹ ہائی سکول، اتھے سب توں وݙا پولنگ۔ کیویں؟ گرمی ہے؟ اتھے دوست ووٹ ݙیواوݨ تاں اتھے آئے ہوئے تھے۔ کیویں بینر؟ ہاں۔ کر دو۔ ہاں، گرمی ہے؟ ہاں بھائی جان۔ ہیں؟ گرمی کھاندی ہے؟ ہیں؟ گرمی ہے؟ گرمی تو ہے، اب کیا کریں؟ ٹھیک ہے، پتہ نہیں ووٹ کیا کڑی آندا ہے۔ پتہ نہیں اندر جا کے ووٹ ضائع۔ ووٹ ضائع کرا ہوئے، پتہ ہی ہے نہیں۔ گرمی میں کھڑے ہیں۔ ایویں۔ ہک چھوڑ گرمی، اتنے ووٹ اتھے گرمی جی، ووٹ ݙیواوݨ آئے ویسے تین جنے۔ ووٹ ہک دوست دے ݙیوا تے اتھے آ ڳئے سے، ہݨ زمی بھائی دے گھر تے کھانے بریانی وغیرہ۔ کیوں شاہ؟ جی بھائی جان۔ بھکھ لڳی نا؟ ایویں ڳالھ ہے۔ تے ہݨ بھکھ لڳ ڳئی، ہݨ تے بریانی وغیرہ کھانے وال میں ویساں اپݨی پولنگ تے اتھے ووٹ ݙینے۔ تیرا 149 چھوڑی ووٹ کیا تھے؟ او بھائی جان، او پہلے 148 ہے۔ ہائی، لیکن 148 چینج کروایا۔ چینج کروایا نا۔ اڄ ݙیکھ۔ تھائیں ہوں ملدا سی فون کیتا ہے۔ ساݙے تو پتہ ہے۔ 8300 دے میسج کروا سیڈ دا کم کروایا۔ اچھا، بالکل۔ تے ہݨ اپݨے تھائیں ہلکے گھر دے نال ہی تھائیں وینے تے ووٹ وغیرہ ݙینے، اوندے بعد شام کوں ڈی ایچ دا شو وی اتھے چلݨا ہے۔ کیویں ارادہ ہے؟ جی ہاں بھائی جان، فل ارادہ ہے، کیونکہ اتھے اپݨے ٻیلی اپݨا آندا ٻیلی، رات ہے فتح، ٻیلی تے راتی ہے، ایویں نا؟ راتی تے تھائیں نال وی نہیں ہے۔ واری، واری وٹل، او۔ ہاں، گولیاں کھیݙن۔ اچھا، گولیاں۔ جی، جی، بھائی جان، بالکل۔ اچھا، اچھا۔ کیونکہ پریکٹس کرݨ جاندے نا اتھے، ایویں، شوٹ تے۔ اچھا، اچھا۔ او گولی، اچھا، اچھا، او گولی۔ شوٹ تے۔ اچھا، اچھا۔ میں کوئی ٻئی گولی سمجھ ڳیا۔ نشانے پر او تیری پلی دے نشانے پر ڳئے، مطلب کہ پہل گیٹ توں بڑے نام ہے۔ انشاءاللہ شام کوں ویندے پئے سے۔ شام کوں ویندے پئے سے نا، ول ݙیکھسوں۔ ٹھیک ہے۔ بس چاول کے نا بھوک لڳ ڳئی۔ فون میں اپݨا بھی گھر شاہ زیب چاول گھندے آ ڳیا۔ چلو، منے نہ لڳے، منا چاول چاول ویندا پیا ہے۔ مدن، اٹھی۔ چاول چاول، جلدی کر، جلدی ونڄ۔ اٹھی، اٹھی۔ حسنین، توں ونڄ پیا، منا ٹھہر نہ پوے۔ میں فون چاہیے، ضرورت آندا ہے۔ لڑ پو۔ منا جلدی اسی شروع نہ کر ݙیوں۔ تاں مارے نا۔ ونڄ، ونڄ، جلدی کر۔ اوئے، اوئے، آرام کر، بٹواری شروع تھی نا، جلدی آ۔ چمچ تے بھائی، چمچ۔ حسنین کدھر چٹنی کدھی آسی؟ او چمچے۔ ہݨ آئے اتھے ووٹ ݙینے میں اپݨے دینیا دے پولنگ تے۔ چلو ووٹ ݙے۔ چلو بھائی۔ ووٹ ݙے آئے ہیں، پہلا ووٹ۔ ہاں، ووٹ ݙے آئے ہیں۔ بھائی جان۔ پہلا ووٹ، پہلا ووٹ پی پی کوں۔ پی پی۔ جیو بھٹو۔ جیو بھٹو۔ کٹو بھٹو۔ چل چھکو یار، چلو۔ چلدے پئے ہیں۔ ہاں، چلو۔ چلو، سارے کول چلدے پئے ہیں بھائی، ایک حسنین بھائی۔ بوتل چلے میں، چلو، چلو، چلو۔ اندر کون بیٹھا؟ اندر کون ہے؟ اپݨا کوئی جان بیٹھا ہے؟ نہیں، کوئی کہیں نہیں۔ کوئی کہیں نہیں بیٹھا، کوئی کہیں نہیں بیٹھا۔ کوئی کہیں نہیں بیٹھا۔ کوئی کہیں نہیں بیٹھے جی۔ گرمی ہے۔ سارے بہن۔ گرمی ہے نا، سارے۔ چلاؤ یار، بوتل چلاؤ ہݨ۔ ووٹ ݙے آئے لالا جی۔ تیرے انگوٹھے نشان۔ اچھا، نشان اچھے خاصے جاڑے مٹدے ہی نہیں۔ اے نا، اے وی رولا ہے۔ منہ دھو۔ والے نہیں مٹدے۔ دھان دا تو ہے کہنا، والا تو نشان نہیں مٹدا ہے۔ او یار، اے والا۔ ہݨ الحمدللہ دھان ہے، صبح دھان ہے، توں نہیں دھاندا ہے۔ اے کتنی ٹوپی ݙکھاویں، شکل ݙکھاویں تے لڳدا ہے کہ دھاتا ہوئے۔ لڳدا ہے؟ ٹوپی۔ لڳدا ہے؟ ٹوپی، ٹوپی، ٹوپی والی ڳالھ لڳا رہی۔ ٹوپی تے گھدی ودے۔ چھوڑ یار، چلو یار۔ اوکے جانو، میں ویندا پیا ہݨ گھر۔ ٹھیک ہے؟ یار، میں وینا۔ ارے، موبائل وغیرہ چارج نہیں کرے نا، تے ول شام تک۔ چلو، ول سر، ٹھیک ہے۔ ہیلو جی، الحمدللہ کہ اساں ووٹ ݙتا ہے پی پی کوں، الحمدللہ۔ او کم از کم 5-6 ہزار لیڈ توں اڳوں ویندی پئی ہے، الحمدللہ۔ وینی کر رہی سی کہ پولنگ اسٹیشن میں ووٹ ݙے آیا میں، کہ ساری فیملی لے آیا، اتھوں ٹوٹا کر کے وین۔ امید ہے اڳاں وی وین کر ویسی۔ تے مزید اڳاں تساں وی ݙسیا تساں کہ ووٹ تے ایسا کہ ووٹ ݙتا ہے تے انشاءاللہ ون ہی کر ویسی۔ ہݨ پچھلے دفعہ پی پی ون کر ڳئی، ایں دفعہ ون کر ویسی۔ تے ویڈیو اچھی لڳی تو چینل سبسکرائب ضرور کرے۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو چ۔ اوکے، اللہ حافظ۔ تے اڳلی ویڈیو ضرور ݙکھیا ہے، کیونکہ اڳاں ویندے پئے سے ڈی ایچ اے، تے ڈی ایچ اے راحت علی فتح خان آندا پیا، تے اوندے سانگ وغیرہ، اوندی ویڈیو وغیرہ ٻہوں اچھی بݨسی، تے او لازمی ݙکھیا ہے۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو چ۔ اوکے، اللہ حافظ، لو you, ہو گیا، بائے۔